اذا السلام عليكم ورحمه الله تعالى وبركاته. في هذا الفيديو ان شاء الله تعالى غادي نحاولوا نديروا لا سوليسيون ديال ليكزيرسيس 3 ديال لا سيري سيونس مات. هذا ليكزيرسيس هذا ما كاينش بالنسبه عند صحاب بي سي. دونك بالنسبه ليكزيرسيس 3 كيقول سور اون طابله كوسان دير، كنعرفوا جميع لا طابله كوسان دير هي لا طابل اللي خدمنا من الترون كومون، كتسمى بالعربيه المنضده الهوائيه. دونك الكارactéristique ديال هاد الطابله كوساندير هو اللي فروتمون ما كيكونش انكليني دان لونغل الفا. الفا est égal à 10 degrés par rapport à l'horizontale. par rapport à l'horizontale إذن هذا هو المستوى اللي هو horizontal الأفقي. on étudie le mouvement d'un palais à la densité est égale à 0. on lance avec une vitesse à partir d'un point haut le palais vers le haut dans le plan de la table. On étudie le mouvement du centre d'inertie G de la table dans le plan rapporté au repère OIG. L'axe OY qui porte le vecteur G est donc parallèle à la ligne du plus grand plan incliné. Établir l'équation du mouvement du centre d'inertie G du palais. Déjà, le mouvement ce n'est pas une chute libre, mais c'est chute libre. Ce n'est pas un mouvement de chute libre. Pourquoi? Parce que le palais ne suit pas seulement à son poids, donc il y a deux forces. Il y a le poids وعندنا حتى كذلك حتى la réaction. donc هذا لو كور ديالنا هذا لو بالي هذا غادي يطلع حتى للفوق بطبيعه الحال، وغادي يعاود ينزل. متفقين؟ غادي يعاود ينزل حتى لواحد البلاصه. هذا تقريبا التراجيكتوار اللي غادي يدير. C'est bien. Donc la première question, établir l'équation du mouvement du centre d'inertie G du palais. باش نلقاو l'équation de mouvement, c'est-à-dire l'équation horaire, donc ça نطبقوا deuxième loi de Newton. Donc le système ديالنا le système c'est le palais subit P son poids et R la réaction de la table صافي. دونك هذا بالنسبه لي فورس اللي كيخضع ليهم. دونك الا بغينا نديرو ليتود ديال لي فورس غادي نشوفو من هذا الكوتي هذا، ندير واحد من هنايا غادي نشوفو شنو كيوقع. دونك الا شفنا من هذه البلاصه هذه غادي يبان لينا واحد لو بلون انكليني، غادي يبان لينا واحد المستوى مائل بواحد الزاويه الفا. كيفاش نقدروا نمثلوا لي فورس ديالنا؟ دونك هنا عندنا الزاويه الفا، وهنا باغ اكزومبل ان انستون دوني كاين داك لو بالي. سي بيان. دونك لي فورس اللي كيخضع ليهم، دونك كيخضع لو بوا ديالو. دونك بي سي la direction de l'eau c'est la verticale, le sens de l'eau c'est vers le bas. Donc voilà, c'est P. Et l'autre force c'est R, la réaction. Donc R غادي تكون perpendiculaire à la table. حقاش son frottement. C'est bien. Donc هاد l'axe اللي عندي هنايا راه هو l'axe Y. متفقين؟ هذا هو l'axe Y لحقاش Y راه عندي parallèle au plan incliné اللي خساريت. اما بالنسبه للاكس او اكس راه عندي سورطون. لاكس او اكس يعني لاكس اكس غادي يكون سورطون، مع تكون عندي لو فيكتور اي غادي يكون سورطون يعني خارج من المستوى، غادي لعندكم. صافي. دونك بالنسبه لا بروجيكسيون، دونك ملي غادي ندير لا بروجيكسيون بطبيعه الحال انا غادي نزيد واحد لاكس او زد، لاكس زد. دونك الموفمون نو سيفيكتي با au niveau de l'axe OZ ولكن غادي نزيدو باش نديرو لا بروجيكسيون. فوالا. دونك هذا لاكس زد وهذا ك. تري بيان. دونك شكون هما لي كوردوني ديال بي؟ suivant OX la composante ديالها suivant OX. دونك عندنا بي بيربونديكولار ا OX، كاين اصلا هي في لو بلان OY Z، يعني راه تكون وديجا بالنسبه لهاد لاكس هذا بيربونديكولار على لو بلان OXY راه بيربونديكولار لا على R لا على P. دونك suivant OX غادي يكون عندها 0. suivant OY، دونك suivant OY هنا غادي ندير لا ديكومبوزيسيون، غادي نقسموها لجوج ديال لي فيكتور. دونك لا كومبوزون suivant OY هي هادي، دونك سي موان P le sinus de alpha. Et suivant OZ c'est moins P cosinus de alpha. Et pour R
Et pour la force R, quelles sont les coordonnées de R? Donc, suivant OX, toujours perpendiculaire, c'est 0. Suivant OY, c'est 0. OY, car il est perpendiculaire à Y. Et selon OZ, c'est plus R. Voilà. Est-ce que c'est clair? Donc, d'après la deuxième loi de Newton, d'après deuxième loi de Newton, on a la sommation des forces extérieures est égale à mAg, le référentiel est galilien bien sûr, donc R plus P est égal à M AG, ce sont seulement les deux forces qui indiquent. Donc de la projection avec AG, avec AG, je connais les coordonnées de AG, le mouvement كاين غير في X مع Y، يعني غادي تكون عندي غير AX AY وهنا غتكون عندي 0. دونك باش نديرو الاسقاطات ما غاديش نديرو اسقاط على او زد لحقاش او زد ما غادي يعطينا والو، غنديرو على او اكس وعلى او واي. لا بروجيكسيون suivant les axes suivant OX et OY غتعطينا واحد السيستيم فيه PX plus RX est égal à MAX, PY plus RY est égal à MAY. Est-ce que c'est clair? Donc هذا بالنسبة la projection. دابا غادي نعوضو كل وحده بلا composante ديالها. Donc la composante suivant OX de P c'est quoi? De P c'est 0, de R c'est 0, 0, 0, plus 0 est égal à MAX. PY c'est quoi PY? Donc PY c'est moins P le sinus de alpha. RY toujours c'est 0 est égal à MAY. Donc ce qui implique que AX est égal à 0, produit donc est égal à 0, et AY est égal à quoi? Donc c'est moins G sinus de alpha. C'est moins G sinus alpha. Est-ce que c'est clair? Voilà, la projection. La projection suivant OX et suivant OY. C'est bien. Donc on a les coordonnées de l'AG, on a les coordonnées de la vitesse, on a les conditions initiales. Les conditions initiales à t est égal à 0. Les conditions initiales. Quelles sont les conditions initiales à t est égal à 0? فين كان عندنا لو بي كان في النقطة O. Ok, donc il a كان في O, x0 vaut 0, y0 vaut 0. Et pour V0, donc V0x, c'est quoi? C'est V0 cosinus bêta. C'est V0 cosinus bêta. V0y, c'est V0 sinus de bêta. Ça marche. Donc, ce sont les coordonnées de V0. D'où, donc, Vg, c'est quoi Vg? La primitive de 0, c'est la constante, c'est V0 cosinus de bêta. Et pour Vy, la primitive de moins G sinus alpha, c'est moins G sinus alpha fois T plus constante, c'est V0 sinus de bêta. C'est bien. Donc, pour les coordonnées de Vg, d'où les équations horaires OG a les coordonnées x de t, y de t. C'est quoi x de t? La primitive de V0 cosinus bêta, ce sont deux constantes. Donc c'est V0 cosinus bêta multiplié par t plus 0, car x0 est égal à 0. Et pour y de t, c'est moins 1,5 g sinus alpha fois t au carré. C'est moins 1,5 g sinus alpha fois t au carré. Plus V0 sinus bêta fois t, plus bien sûr la constante y0, c'est 0. Donc, ce sont les équations. Donc OG a les coordonnées. X de t, c'est V0 cosinus bêta fois t. Et y de t, c'est moins 1,5 g sinus de alpha fois t au carré, plus V0 sinus de bêta fois t. Voilà. Donc c'est ça la réponse de la première question.
دونك هاد الوضعيه هادي كتبان شويه جديده متفقين، لحقاش خاصها شويه ديال ليماجيناسيون. بور فوتر انفورماسيون راه هاد لا سيتوياسيون تحطات ديجا في واحد الامتحان وطني ديال بكالوريا سيونس مات. اذا نتوقعوا بحال هاد الوضعيات هادو كتشوفوا ان تعاملنا معها بشكل الطريقه اللي هي بسيطه جدا، الطريقه ديال التعامل ديال تطبيق القانون التالي ديال نيوتن. لقينا لي زيكواسيون كاركتيرستيك ديالنا. سي بيان. Donc la question 2, établir l'équation caractéristique de la trajectoire décrite par le centre d'inertie G du palais dans le repère OIJK, quelle est sa nature. Donc pour trouver l'équation de la trajectoire, c'est pour la question 1. Donc pour trouver l'équation de la trajectoire, il suffit d'éliminer le temps. Donc on doit retirer l'expression de t d'après l'expression de x de t. On trouve t est égal à x sur v0 cosinus bêta. Puis en remplaçant dans la deuxième équation, nous obtenons l'équation de la trajectoire. Donc pour la première relation nous donne t est égal cx divisé par, on n'écrit pas du t, cx seulement, v0 cosinus de bêta, en remplaçant dans l'équation numéro 2, on trouve, donc là on a la رقم جوج كنلقاو ان y est égal donc c'est moins 1 demi g sinus alpha moins 1 demi g sinus alpha multiplié par t au carré et t c'est x divisé par v0 cosinus bêta, le tout au carré, voilà, plus donc pour l'autre expression, donc c'est v0 sinus de bêta multiplié par x divisé par v0 cosinus de bêta. C'est ça l'expression de t. Donc je peux simplifier par v0. Donc il me reste y est égal à moins 1 demi g sinus de au carré alpha, plutôt sinus de alpha seulement, je ne suis pas au carré. Donc divisé par v0 au carré, cosinus au carré de bêta, multiplié par x au carré, plus le sinus divisé par le cosinus, c'est un tangente. Donc de préférence, au lieu d'écrire tangente bêta multiplié par x, on écrit x tangente bêta. Ça fait عوض نكتبوا tangente بيتا x نكتبوا x tangente بيتا. علاش؟ لحقاش الا كتبتي tangente بيتا x راه ما غاديش نعرفوا داك واش tangente ديال بيتا فوا x ولا tangente ديال بيتا x. Donc au lieu d'écrire tangente bêta multiplié par x, j'écris x tangente de bêta. Voilà, donc c'est ça l'équation caractéristique de mouvement. Donc c'est parabole. Voilà la nature d'IA là. La nature de cette trajectoire est parabolique. Voilà. Ça pour la question 2. La question 3. Troisième question. Donnée en fonction de alpha, bêta et v0, l'expression de l'ordonnée maximale atteint par le centre d'inertie G de palais dans le plan OXY. La mesure de l'ordonnée maximale donne Y max est égal à 80 cm. Calcule la valeur de la vitesse V0 du palais. On donne G est égal, alpha est égal et bêta est égal. Donc on doit trouver l'expression de Y max, la valeur maximale. Donc au sommet de la trajectoire, on sait déjà que la vitesse, voilà, sera parallèle à OX. Donc c'est VS au point S. Sera parallèle à OX, sera perpendiculaire à OY. Ah, c'est le sommet. Ça veut dire tout simplement que VSY est égal à 0. D'une autre manière, je peux faire la dérivée. Donc, on a deux points qui me plaignent extrêmement. C'est un maximum plus précisément. Donc, au maximum, il y a le max de la fonction. La dérivée كتكون 0. Donc, يمكن يا إما نمشي نقول أن VSY est égal à 0 ونخرج t و t نعوضو تما ونلقى شنو هو Y.
او لا نمشي ليكواسيون دو لا تراجيكتوار وندير لها لا ديريفي، نعتبر هذه سي اون فونكسيون ونشوف فوقاش كتانيلا هاد لا فونكسيون هادي. متفقين؟ او سومي دونك قلنا بحال اللي كدير لا ديريفي ديال واحد لا فونكسيون هي اف دو اكس، هادي كتساوي هادشي. متفقين؟ هذا هو اف دو اكس. دونك دي دو ايكغيك سور دي دو ايكغيك سور دي دو اكس، هذه هي المشتقه هي اللي كنرمزوا لها في الرياضيات ب اف بريم دو اكس. فين او سومي يعني او كيل بوزيسيون ملي كيكون اكس كيساوي اكس اس اكس دو اس. متفقين؟ دونك في هذا البوان هذا كتكون عندنا هاد لا ديريفي نول، يعني الصوره ديال المشتقه ديالنا في النقطه اكس اس راه كتساوي زيرو. غادي نديرو الديريفي ونعوضو هذا اللي عندنا هنايا نعوضوه ب اكس تيكال اكس اس ونديرو كيساوي زيرو. دونك لا ديريفي ديال هادشي كيساوي زيرو، لا ديريفي ديال هادشي تيكال زيرو فين الا كان اكس كيساوي اكس اس. سي كو لا ديريفي ديال هادشي اللي عندنا هنايا. دونك غتهبط واحد الجوج هنايا، صافي تهبط لنا دو، غتمشي تبقى لنا موان زان دومي نكتبوها ماشي مشكل فوا دو، ها هي جي sinus alpha divisé par V0 carré cosinus au carré bêta multiplié par x, la dérivée de x aussi هي 2x plus tangente de 2 bêta. هذه لا ديريفي، ولكن هاد لا ديريفي كتساوي 0 كون ملي كيكون x كيساوي x s. متفقين؟ ملي كيكون عندك x تيكالا x s. Est-ce que c'est clair? Donc c'est ça l'expression de xs. Donc on tire l'expression de بهاد الطريقه هادي تعطينا اكس اس. دونك الا لقينا اكس اس عاوتاني غادي يعطينا تي اس والتي اس غادي يعطينا ايكغيك اس. اسكو سي كلير؟ دونك تدير فيها دو زيتاب. دونك غادي نمشيو بهاد المرحله هادي ماشي مشكل. دونك سو كي امبليكي تمشي لنا دو مع دو، غنرجعو على الجي خاص تبقى لنا طونجونت بيتا. طونجونت بيتا ايت ايكال موان جي، دونك موان دوفيان بلوس، دونك سي جي. متفقين؟ هاد الناقص هادي اللي عندنا هنا غتولي زائد، مزيان، غتولي عندنا بلوس جي سينوس دو الفا sinus de alpha divisé par V0 carré cosinus au carré bêta multiplié par xs, ce qui implique que donc xs est égal, donc ça هي V0 carré cosinus au carré bêta tangente bêta. Donc on a la multiplication divisé par هادو اللي لتحت راه طلعوا للفوق وهادي اللي الفوق غادي يهبطوا لتحت جي سينوس دو الفا. سي بيان. دونك سي سا ليكسبرسيون دو اكس اس. نقدروا نسامبليفيوها شويه. دونك عندنا هنا كوسينوس و كاري، دونك كوسينوس ديجا راه متفقين راه هو دونك غادي يعطينا واحد الطونجونت هو السين على الكوس، السين على الكوس تمشي واحد الكوس تبقى لنا كوس. دونك تعطينا اكس اس ايكال V0 au carré تبقى غير كوسينوس بيتا وحده، وهنا غتمشي واحد كوسينوس تبقى لنا بلاصتها سينوس دو بيتا divisé par G sinus de alpha. Donc ce qui implique que xs est égal. Donc هادي راه هي déjà cos sin راه تعطينا sin 2 bêta divisé par 2. Donc c'est V0 carré sin 2 bêta divisé par 2 G sinus de alpha. C'est ça xs. Donc حنا مازال ملقيناش YS اللي هو Y max avec x de t xs غادي نجيبوها من x de t و x de t ديجا لقيناها قبل. ها هي دي x كتساوي v0 كوسينوس بيتا فوا t، يعني xs كيساوي v0 كوسينوس بيتا فوا تي اس. متفقين؟ هذه الطريقه اخرى، يعني غادي نخرج من هنايا تي اس ونعوضو هنا ونلقاو عاوتاني شحال كيساوي ايكغيك اس. او لا طريقه ثانيه عاوتاني شنو هي، غادي نشدو هاد اكس اس هذا اللي لقينا ونمشيو نعوضوه فين، نعوضوه في ايكغيك باش نلقاو ايكغيك اس. متفقين؟ دونك جميع الطرق كتدي عندك بزاف ديال لي شومان باش تمشي. دونك قلنا الطريقه الاولى كاع قبل من هذه يمكن تبدا ب في اس ايكغيك ايكال 0 وتخرج تي اس وبالتي اس تعوض في ايكغيك وتلقى ايكغيك اس، اولا دير ديريفي كيما درنا هنايا وتخرج كذلك اكس اس ومن اكس اس تمشي تلقى تي اس والتي اس تعوض في ايكغيك اس وتلقاها. اذا كاين عندك بزاف ديال لي شومان، دونك مزيان تعرفهم كاملين كوم صا ما غاديش ما تلقاش مشكل. متفقين؟ دونك اما غادي نمشيو بهاد الطريقه ديال التي اس ولا نمشيو نعوضو هنايا، سي با ان بروبليم.
دونك غادي نمشيو بهاد لا ميثود بما ان هادي الطريقه ديجا كنعرفوها. غادي نحاول نديرو لا ميثود ديال اللي كنخدمو دابا في هاد الفيديو هذا بزاف على ليكواسيون دو لا تراجيكتوار، نستغلوها لحقاش ما خدمناش عليها بزاف وما ركزناش عليها بزاف لا في الدرس لا في مجموعه ديال التمارين. دونك لقينا اكس اس البلاصه. دونك ا اكس ايكال ا اكس اس كنعرفو دابا ان لا ديريفي ايكال زيرو، يعني هذاك هو الماكسيموم. دونك غادي نشدو هاد اكس اس اللي لقينا هنا ونمشيو نعوضوه في ليكواسيون دو لا تراجيكتوار هادي. دونك y s est égal, c'est moins 1/2 g multiplié par le signe de alpha divisé par le v0 carré cosinus au carré bêta multiplié par xs au carré plus xs tangente de bêta. C'est bien. غادي نعوضو دابا ونلقاو y s اللي كيساوي y max. y max est égal, c'est moins 1/2 g sinus de alpha divisé par v0 carré cosinus au carré bêta multiplié par v0, donc v0 au carré sinus de bêta, v0 au carré sinus de bêta divisé par 2g sinus de alpha le tout au carré plus v0 au carré sinus de bêta divisé par 2g sinus de alpha. كلشي مضروب. دابا عوضنا فقط كنعوضو اكس اس بالاكسبرسيون ديالو، كلشي مضروب في طونجون دو بيتا. سي بيان. غادي نسامبليفيو شويه. دونك هنا واحد السين مع واحد السين غادي يمشيو. y max est égal دونك ديجا بالنسبه لا سامبليفيكاسيون غتمشي لنا واحد الجي. دونك هادي غادي تمشي وتبقى لنا هنا واحد الجي، واحد السين الفا غتمشي تبقى لنا هنا واحد السين الفا. سي بيان. واحد في زيرو كاري غتمشي مع واحد في زيرو كاري ديجا كاين هنا. اوكي. دونك غادي يبقى لينا موان 1/2 فوا 1 sur cosinus au carré bêta فوا. دونك مشات قلنا في زيرو او كاري بقات لنا غير وحده، واحد في زيرو او كاري لحقاش اختزلنا بوحده. سينوس او كاري دو بيتا. شنو هي سينوس او كاري دو بيتا؟ هي 4 multiplié par sin bêta cos bêta au carré, sin au carré bêta cos au carré bêta divisé par 4 عاوتاني جي او كاري مي راه جي مشات مع وحده تبقى لنا غير جي، سين او كاري مشات وحده تبقى لنا غير وحده سين الفا plus donc de même حتى هنايا donc v0 au carré. donc ولا au lieu نعوض بهادي نعوضو بهادي. donc v0 au carré ديجا كيما قلنا الطونجونت متفقين راه هو السين على الكوس. دو غادي يمشي واحد الكوس غادي يبقى لنا سين او كاري. دونك v0 سين au carré sinus au carré bêta divisé par g sinus de alpha. Voilà. Donc il a simplifié عاوتاني في هاد الاولى. y max est égal, donc 4 مع 4 غتمشي موان 1/2. دو ميم عاوتاني هنا واحد كوسينوس او كاري بيتا مع واحد كوسينوس او كاري بيتا غادي يمشي، غتبقى لينا في 0 او كاري سينوس او كاري بيتا في 0 au carré sinus au carré bêta divisé par g sinus de alpha plus v0 au carré sinus au carré bêta divisé par g sinus de alpha. اذا بطبيعه الحال غادي كيما كنقولوا راه كاين بزاف ديال الطرق باش نوصلوا ليها، مي في التالي جميع الطرق غتعطينا نفس النتيجه. هذا ناقص النصف ديالو تبقى لنا v0 au carré sinus au carré de bêta divisé par 2g sinus de alpha. سي بيان. دونك هذا بالنسبه ل y max. لا فالور ديالو عطاوها لنا وبغينا نحسبو في 0. غادي نخرجوا هاد في 0 هادي. دو في 0 est égal d'un seul coup. وغادي نرجعوا هذا للجهه الاخرى. دونك نقسموا عليه. دونك هي لا غاسين ديجا دونك غتكون عندنا جذر مربع متفقين لحقاش غادي تكون عندنا هنا اس 2. دونك هي 2g sinus de alpha multiplié par y max. donc غادي باش تبان راه بوحدها السينوس multiplié par y max le tout divisé par sinus au carré bêta. c'est bien. donc كيبقى عندنا 1 sur sinus de bêta. خلاص ما نخافوش من لا فالور ابسولو لحقاش بالنسبه للبيتا راها
aigu, donc le sinus de la radio est positif, la racine voilà, de G, Y max, sinus de alpha. C'est ça l'expression de V0, application numérique. Voilà, application numérique, V0 est égal 1 divisé par le sinus de bêta, bêta c'est 50, sinus de 50, la racine de 2 fois 10 DSG, multiplié par Y max, c'est 80, donc c'est 0,8 mètres, 0,8, multiplié par le sinus alpha, alpha vaut combien? Alpha c'est 10 degrés. Donc, ما نحسبوش شحال كتساوي V0 غادي نلقاوها بالمتر par seconde. Donc 1 divisé par le sinus de 50. ردوا البال على حسب دائما خاصها تكون بالدوغري. ردوا البال مع هاد القضيه هادي راه كاين بزاف ديال التلامذ كيتصيدوا فيها واخا هي راه بسيطه بزاف. اذا نحاول ما امكن نرد البال الكالكولاتريس ديالي باش نخدم الزوايا، كتسمع اي زاويه السينوس الكوسينوس اللي غادي كرد البال باش راني خدام واش بالدوغري ولا بالراديان. دونك سي 2,18 سي 2,18 متر بار سكوند. دونك سي لا فان بور سيت اكزرسيس. نتمنى انكم تكونوا استفدتوا، نتمنى ان المهم فوالا تكون الميساج ترونسمي. اذا كانت شي كيسيون، كانت شي حاجه ما واضحاش، كان جو سي با اي حاجه كان فيها شي بتي بروبليم لا غران بروبليم، جو سوي ا فوتر اونتيير ديسبوزيسيون. اي حاجه تخصك مرحبا، نفرح بالعكس، غادي نفرح الا جيتي سولتي على شي حاجه ما فهمتيهاش ولا غادي نفرح. اذا كنتمناو ان تكونوا كتشتغلوا، تكونوا خدامين، تكونوا كديروا لي فور. Allez, bon courage et à la prochaine.